ول میݙی تاں رائے حاجی عالم شیر خان دے نال ہے، میں اوندی تائید وی کریساں۔ بالکل انہاں نے ٻہوں اچھی رائے ݙتی ہے۔ محکمے دے نال مطلب ہے مذاکرات کرݨے چاہیدے ہن، اوندے چیف دے نال، اے ساݙے جتنے وی انتظامیہ ہن یا ساݙے اسٹیشن کمانڈر صاحبان ہن، اگر انہاں کول نہیں تھیندی تے ساݙی انہاں لوکاں نال کوئی دشمنی کونی۔ اگر کمیشن ہے یا پیسے دے لین دین ہے انہاں دے نال ہے، تے ساݙا روزی دا مسئلہ ہے تے ساکوں کٹھے تھی کے نہر دے اتے کھڑ کے ایں کم کوں کرݨا چاہیدے۔ او ڄاݨن، انہاں دا کم ڄاݨے، محکمے ڄاݨن، انہاں دا لین دین ڄاݨے۔ ساݙا انہاں نال کوئی واسطہ ہے، نہ غرض ہے، نہ ساݙی انہاں دشمنی ہے۔ بہرحال میں تاں ایہا رائے ݙیساں حاجی عالم شیر آلی کہ انہاں دے نال، انتظامیہ دے نال، محکمے دے نال، سیکورٹی اداریاں دے نال ڳالھ کر کے اگر او ہک ݙیہاڑ کھن دے اندر ساݙے کم کوں شروع کریندن تاں ٹھیک ہے، اگر نہیں کریندے تاں بسم اللہ کرو۔ اساں اپݨے ٻالاں دی روزی روٹی، زمیندار مطلب ٻیٹھے ہن، جانور ہن، ہر کوئی غریب بکھݨ مردا پئے، تاں اوندے اتے ہمت کرݨی چاہیدی ہے۔ اپݨے کم کوں جیڑھے ݙو ترے ݙیہاڑاں دا او کر کے تے بسم اللہ کر کے نہر کوں چلاوݨا چاہیدے۔ کفایت اللہ بلوچ، پروآ پریس کلب فنانس سیکرٹری۔ جتنے بزرگاں نے رائے ݙتی ہے یا سی آر بی سی دا تعلق جیڑھے وی ڈیپارٹمنٹس نال ہن، او ڈیپارٹمنٹس مکمل طور تے فیل تھی چکے ہن۔ ایندے ݙو واحد حل ہن۔ ہک حل اسٹیشن کمانڈر ہے، او اس وقت سپریم ہے۔ جیویں کہ سر انہوں نے فرمایا کہ اساں مل چکے ہیں، ولا ملݨا چاہیدے اور ولا مل کے آکھݨا چاہیدے کہ اساں تہاݙے نال کوئی مذاق کرݨ ناسے آئے، ساݙے ٻچاں دا مسئلہ ہے، ساݙے روزی روٹی دا مسئلہ ہے، ساݙی ریڑھ دی ہݙی دا مسئلہ ہے، ساݙی ریڑھ دی ہݙی ترٹ ڳئی ہے، ریڑھ دی ہݙی دے اتے جسم کھڑدا ہوندے، ریڑھ دی ہݙی دے بغیر جسم نہیں کھڑدا ہوندا۔ اساں لولھے تے لنگڑے تھئے پئے ہیں۔ اور ݙوجھا حل ایندا ہے، جیویں چاچا فرما ڳئے کہ کمانڈر صاحب، بس اگر تساں ساݙے نال کھڑدے پئے ہو تاں اساں لوک آپ بݨیندے پئے ہیں۔ ٻیا کوئی حل کونی، واپڈا دا کوئی حل کونی، اے سی یا ڈی سی دا کوئی حل کونی۔ مہربانی کرو، ایندے ایہے ݙو حل ہن۔ 1.5 سال تھی ڳئے، اے جیویں ساݙی ڄٹاکی مثال ہے، ݙاچی والا تھوݙ تے لٹکا کھڑے تھیا جی، اساں ݙیہدے ٻیٹھے ہیں جی۔ اے وقت ہݨ ݙیکھݨ دا نہیں جی، پر ہکو ون پوائنٹ ایجنڈا ہے جی۔ اسٹیشن کمانڈر کوں ملݨا چاہیدے، کمیٹی بݨنی چاہیدی ہے جی، جیڑھے دوست ونڄن جی۔ اگر او جواب ݙیوے تاں ساکوں غیرت کرݨی چاہیدی ہے جی، جو سارے ٻچاں دا مستقبل دا مسئلہ ہے، ساری روٹی دا مسئلہ ہے جی، تاں ساکوں آپ کوں حل کرݨا چاہیدے جی۔ میں گزشتہ میٹنگ دے اتے ایں پورے مجمع کوں اے رائے پیش کیتی ہئی کہ اساں نہر دے حوالے نال مایوس ہیں، محکمے دے حوالے نال ہی مایوس ہیں، ڈی سی تے کمشنر دے حوالے نال ہی مایوس ہیں۔ تاں ساݙی استدعا اے ہئی، چھیکڑی اور رائے وی اے ہئی جو ایں پورے مجمع دے حوالے نال یا تے پورا مجمع ہی لڳا ڄلے تے یا ایندی کوئی کمیٹی قائم کر کرئیں تے اساں اسٹیشن کمانڈر کوں ملوں۔ ٻہوں کافی ٹائم گزر ڳئے، روڈ تے ٻیٹھے ہاسے، محکمے نال ملے پئے۔ میں تے آکھدا پیاں مزید ٹائم ضائع نہ کروں، ہک کمیٹی بݨاؤں اپݨے پورے علاقے دی، تے او کمیٹی ہر شہر دے وچ آدمی ہووے تے جلد از جلد نہر دے اتے کم شروع کروں چا۔ سب توں پہلے انشاءاللہ میں مالی طور وی تابعدار ہاں، ٹریکٹر وی ݙیساں تے آدمی وی ݙیساں۔ اگر آدمی دی ضرورت تھیسی اتھائیں رات کوں او وی ݙیساں۔ بہرحال ساݙی اے مشورہ ہے، جلد از جلد کمیٹی بݨاؤ تے اوندے کم شروع کرو۔ لوگ وی ٻیٹھن تھئے تاں اسٹیشن کمانڈر نال ڳالھ کر کراہیں ایندا فوری حل کڈھݨا چاہیدا ہے۔ یا تاں اساں روڈ تے ٻہہ ونڄوں، اوں ویلے اٹھوں جے تک ساݙے نال اے کوئی ریٹن معاہدہ نہیں کریندے۔ اڳے وی ڈی سی صاحب بھڄدا آئے، 20 ݙیہاڑاں the time گھن کے ڳئے تے حالے تک غائب ہے۔ تاں اداریاں کوں ایں ڳالھ دا پتہ کوئی نہیں، کیا ادارے ایݙے کمزور ہن جو اساں اگر انہاں کول کوئی امید رکھوں تاں انہاں کول کوئی امید کوئی نہیں ساکوں۔ ہاں، سٹیشن کمانڈر لڳا رہے، اگر او خود سیکورٹی ݙے سڳدے، اے نہیں ݙیندے۔ اے اگر ݙیوے نا تاں انہاں دی ہک غیرت دا مسئلہ، انہاں دی غیرت کوں انہاں چیلنج کیتے انہاں لوک۔ اے ونڄ کے اتھاں ساکوں آکھن، آؤ بھئی اساں آئے کھڑے ہیں تے بھئی ݙو ݙینہاں دے اندر تیار کریندے۔ تاں جیڑھی بھراواں رائے ݙتی ہے، بالکل اتھاں وی آپ ونڄ کے سیکورٹی وی آپ بݨو۔ پہلے تاں انہاں دا ساݙے نال کوئی واسطہ کوئی نہیں، ساݙے ہک ٻچاں دا رزق دا مسئلہ ہے، انہاں کوں کس تے کرے۔ تے اگر کوئی ڳالھ ہے وی صحیح تاں وت آپ سیکورٹی وی بݨو تے آپ کم وی کرو تے ݙیہاڑاں دے اندر کرو، ایندے وچ زیادہ دیر نہیں کرنی۔ میݙی رائے اے ہے، جیڑھا روزانہ دا اساں ایں ڳالھ اتے جیڑھا واپڈا دے لوک ہن، او کوئی کمزور لوک نہیں۔ واپڈا چیئرمین ٻیٹھے، اساں چیف کوں ملݨا چاہیدے، اگر کم شروع کریندے کل تک کھرا کھرا، نہیں تاں اساں ٹریکٹر کڈھ کے اپݨے نہر بݨیسوں، ساکوں خود تس پئے۔ ساݙے پیوݨ دا پاݨی ہے، مال ٻال ہر شے برباد ہے۔ ایہو کجھ وی کروں چا، جیڑھے ݙیہاڑ ہک the time ہے، احتجاج آلے ݙیندے پئے، انہاں کوں ملݨے ملدے پئے۔ کل یا پرسوں دی تیاری کرو، اساں کوئی پوری نہر تاں مکمل نہیں کرݨی۔ ٹھیکیدار دا تاں اونویں وی کم رہ ویسی، ٻن آلا وی رہ ویسی، پتھراں آلا وی، ٹھیکیدار ڄاݨے تے جیندے معاملات ہن او ڄاݨن۔ اساں اپݨا پیوݨ دا پاݨی لنگھوں، اساں ذلیل ہیں۔ کمانڈر کوں وی ملسوں تے ونڄ کے اگر اتھوں ساکوں کوئی وی مطلب ہے رسپانس نہیں ملدا تاں اوندے بعد ونڄ کے اساں نہر کوں وی انشاءاللہ اللہ دے حکم نال اپݨے ٹریکٹراں دے اتے بݨیسوں تے پاݨی وی چلیسوں اللہ دے حکم نال انشاءاللہ۔ ساریاں ڳالھیں اوہے ہکے ہن۔ میں کہ جیکوں خالق خدا نال پیار نہیں، جیکوں خالق خدا نال پیار نہیں، رب صرف مسیت تے نہیں ملدا۔ ساݙا تھیا تھیا ہویا کم، تیار تھیا ہویا کم، جئیں زیان کروائے، میں تاں اے چاہنداں انہیں دا کوئی دین نال، کوئی مسلمان نال تعلق کون۔ نہ ساݙا اسٹیشن کمانڈر ساݙے نال کھڑدے، نہ انتظامیہ کھڑدی ہے، نہ ڈی سی کھڑدے، نہ چیف کھڑدے تے نہ کوئی کھڑدے ساݙا۔ ساݙا حل، واحد حل ایہو ہے۔ نہ ساݙا انہاں تنظیماں نال کوئی دشمنی ہے جو اساں انہاں نال دشمنی کرݨ ڳئے کھڑے ہیں یا اساں دشمنی کریسوں۔ اساں اپݨے ٻچیاں دے رزق واسطے، ساݙا حق ہے، اساں اپݨے حق واسطے ویسوں۔ پروٹیسٹ ہی کیتا ونڄے تے تھوڑا جیہاں انتظامیہ کوں جھنجھوڑا ونڄے جو کیوں ساکوں جیڑھا نا اے ڈیلے کیتا ویندا پئے۔ تاں اوندے بعد جیڑھا ہے نا اپݨی مدد تحت آپ جیڑھا ہے نا ساکوں اے کم کرݨا چاہیدا ہے، کیونکہ کݨکاں دا پچھلیاں کݨکاں لڳیاں ہن، مزید تفصیل تے نہیں، کݨکاں دی رونیاں شروع تھی ڳئی۔ تے لہٰذا میں اڄ پروٹیسٹ کیتا ونڄے اتھائیں، انتظامیہ کوں تھوڑا جھنجھوڑا ونڄے، اے کیوں اساں نال اتنا ظلم تھیندا پئے؟ بس۔ اگر گورنمنٹ یا اتھوں دے ادارے ساݙے ساتھ نہیں ݙیندے، ساݙا اے ٻانہہ ٻیلی نہیں بݨدے، تے پچھے ساکوں او عزیز اللہ خان آلی ڳالھ ہے کہ ساکوں انہاں توں اپݨی مدد آپ دے تحت اے کم کرݨا چاہیدے۔ اسٹیشن کمانڈر کوں اساں مل چکے ہیں، تقریباً چار ݙینہہ تھی ڳئے، جمعرات آلی وار اساں ملے ہیں اوکوں۔ اور ساݙے سامݨے اوں سی آر بی سی چیف کوں کال کر کے اوکوں آکھیس کہ کم بند نہیں تھیوݨا چاہیدا، ترے چار دفعہ ریپیٹ کیتس۔ اوں اڳوں اوکوں آکھے کہ بھئی یار میکوں سکیورٹی ملݨی چاہیدی، توں آکھے سکیورٹی میں آر پی او کوں آکھدا پیاں، تیکوں سکیورٹی ݙیندے ہیں، تیکوں اساں وی سکیورٹی ݙیسوں، اے ڳالھ وی اوں کیتی ہے۔ لیکن اوندے باوجود اڄ تک انتظامیہ ٹس کول مس نہیں تھئی، تے انتظامیہ کوں میں کنڈیم کرینداں۔ اور انہاں دی بے حسی کوں ݙیکھو کہ انہاں اڄ چوتھی پنجویں وار ہے، ولا ولا پتہ نہیں او آکھدے اساں میٹنگ کریندے پئے ہیں، اڄ ساݙی اسٹیشن کمانڈر نال میٹنگ ہے، اڄ ساݙی فلاں آپس وچ میٹنگ ہے، لیکن اڄ تک کجھ نہیں تھیا۔ انہاں کوں اتنے بے حس ہن اور انہاں کوں احساس تک کونی، اوندی وجہ ہے کہ اساں بے حس ہیں۔ لاہور دے وچ تساں ݙیکھو، کوئی ہی سڑک ترٹدی ہے، اسلام آباد دے وچ کوئی مسئلہ تھیندے، تو او ہکی رات دے وچ، میں ݙیکھ کے آیا، ہکی رات دے وچ 50، 50 کلومیٹر او بݨ ویندے۔ اتھاں ساݙے علاقے دے وچ کیوں نہیں بݨدا؟ اتھاں ریاست کوئی نہیں۔ تے اے ریاست کوں کم از کم شرم آوݨا چاہیدے۔ اتنا وݙا ایریا، اتھاں اتنے کلومیٹر the area, اتنے لکھاں ایکڑ جیڑھے برباد تھئے پن، ریاست کوں کم از کم سوچݨا چاہیدے۔ یا تحصیل تونسہ ہے، انہاں دے چیدہ چیدہ جیڑھے زمیندار ہن یا ہر دیہات کول، ہر شہر کول ہک ݙو بندے گھن کے انہاں دی کمیٹی بݨی ونڄے تے صرف اسٹیشن کمانڈر دی ملاقات کرن چا تے 24 گھنٹے the time ݙیون چا۔ اگر 24 گھنٹے دے وچ او نہر دے اتے کم شروع کریندن یا مطلب ٹھیکیدار کوں سیکورٹی ݙیندن تاں ٹھیک ہے، تے 24 گھنٹے دے بعد جیڑھا ہے او مقامی کمیٹی جیڑھی بݨی ہوسی، انشاءاللہ اساں سارے جیڑھے ہن مالی تعاون واسطے وی تیار ہیں، ٹریکٹر وی ݙیسوں تے نال وی انشاءاللہ تھیسوں۔ ݙو ڳالھیں کریساں، ہک اے جو اگر اے لاہور دی نہر ہوندی تے اساں لاہور دے پروں ہوندے تے نہر ہک ہفتے دی چل ڳئی ہووے ہا۔ اے نہر مظفر گڑھ اچ ہووے ہا، چل ڳئی ہووے۔ اے نہر ایں کر نہیں چلدی پئی جو اے کے پی کے دے وچ ہے۔ اور او وی ساݙی آخری پٹی دے اتے، نہ ساݙی ڳالھ اے سݨدن، نہ ساݙی ڳالھ پشاور والے سݨدن۔ ݙوجھی ڳالھ اے، میں نظام خان دی ڳالھ کوں اڳوں تے ودھیساں، ݙیکھو اساں نہ کہیں نال لڑ سڳدے ہیں، نہ ساݙی کہیں نال دشمنی ہے۔ اگر جیویں ہک دوست اڳے ڳالھ کیتی بھئی اساں آپ کھڑدے ہیں، بھراوو اساں ݙنڈا کہاڑی چیسوں، ایہا انتظامیہ ساݙے تے پرچے ݙیسی۔ میݙی نظام خان آلی ڳالھ نال تہاکوں میں ڳالھ کوں اڳوں تے ٹریساں، اتھائیں ٻہو، روڈ بلاک کرو، ترے ݙیہاڑاں، چار ݙیہاڑاں، 10 ݙیہاڑاں، آخر انتظامیہ دے کناں تے جوں رینگسی، خوامخواہ جیلے بین الصوبائی روڈ بند تھیسی تاں خوامخواہ ساݙی نہر انشاءاللہ چلسی۔ ساریاں کوں کمیٹی بݨاؤ، ونڄ کے اتھاں جیڑھی ڳالھ کرݨی او وی کرو تے سبھائیں تے سب جواب ݙیو۔ اگر تہاݙی کوئی کمیٹی نال ڳالھ تھیندی ہے حکومت تاں ٹھیک ہے، نہیں تھیندی اساں خود ونڄ کے اپݨے زمین دا اپݨی نہر چالو کروں۔ جزاک اللہ۔